فيها وزي الساعة وتبقى في كل ساعة. من زاد الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وإن النعطاء تسكنه أرضك طوانا وتمتياه فيها يا رب محمد واول محمد رب صل على محمد واول محمد واجل فرج اول محمد علي کے بغض میں ایسا نصیب پھوٹ گیا حسین دمات میں زندہ باد يا علي آخر والے زندہ باد آباد رہنو گھر بس رہنو ویڑے جتھے ذکر محمد والے محمد ہوں گئے ماشاءاللہ بہت مولا دے بہت بڑے بڑے مداخان پڑ گئے اور ملک دے بلکہ ورلڈ دی نامور شخصیت میرے بات تشریف فرمائے ملک علی رضا کھوکھر صاحب حیدر عباس نقوی صاحب مالک عزت بخت رزق اور اضافہ فرمائے جناب دی اجازت ہوئے تاں بات شروع کیتی جاوے مالک بانی مجلس دی توفیقات اچ اضافہ فرمائے انتہائی واجب الاحترام عزت ماو عالی مرتبہ جناب قبلہ محمد علی میر صاحب دی مالک توفیقات اچ اضافہ فرمائے مالک بھینا بھراواں دے نال اولاد دے نال شاد و آباد رکھے لکھن تے کروڑاں دے اکو دعا سارے بلند آواز دے نال آمین آکھے جے میرا خالق میرا مالک ساڈے حقیقی وارث حجت القائم ولی الاصل بقیت اللہ سرکار حضرت امام زمانہ علیہ الصلوۃ والسلام دا جلد جلد ظہور فرما اجازت ہے جی نوکری دا آغاز کیتا جاوے جی پہلا پہلا مصرع تلاوت کیتے توجہ دا طالب نوکر دی بات دا لطف آ جاوے نوکر دے حاکم ملک صاحب ڈھیر ساریاں دعاواں فرما دیا جی توجہ دا طالب علی کے بغض میں ایسا نصیب پھوٹ گیا علی کے بغض میں ایسا نصیب پھوٹ گیا ذہن سے دامن عقل و شعور چھوٹ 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 گیا ادبیاں اب ان کی نسل میں کیسے کوئی حلالی ہو حجت القائم ولی الاصر بقیت اللہ سرکار حضرت امام زمانہ علیہ الصلوۃ والسلام دے ظہور اچ تاجیل واسطے باواز بلند صلوات تلاوت کرو زیادہ لمبی چوڑی نوکری نہیں بالکل مختصر جی نوکری لیکن جتنی دیر میں نوکری پیش کراں حاضری لواواں سبق سناواں انتہائی توجہ دے نال سماعت فرمائے
پر پاک ممبر گواہ تساں جویں جویں توجہ کرن دیا سو اوویں اوویں میرا ہر ایک لفظ دشمن عباس دے سینے اوتے قدم رکھدا سی شرط ہے توجہ کرنی ایک صلوات بلند آواز نہ تلاوت کرو میرے مولا دی عزت تے جناب دی اجازت ہوے تاں ایک قصیدہ سوزیاں دے بغیر پہلے کلیاں پڑھ لئیے جی اجازت ہے قبلا سرکار باب الحوائج شہزادہ علی اصغر بادشاہ دی عزت دا قصیدہ بھائی جان ادیب حضرات تشریف فرماؤ ذہین لوگ تشریف فرماؤ دو مصرے سرکار باب الحوائج دی عزت عظمت دے تلاوت کرنا چاہنا ستم کے تیر سے اصغر نے مسکرا کے کہا ستم کے تیر سے اصغر نے مسکرا کے کہا کیا تجھے تو ڈھونڈ رہا تھا میں 6 مہینوں سے آیا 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 آپ سلامت رہیں گے آپ سلامت رہیں حسین دمات میں زندہ باد بھی یا علی آکھن والے زندہ باد آباد رہنو گھر وسط رہنو ویڑے جتھے ذکر محمد والے محمد ہوندے ایک صلوات بلند آواز نہ تلاوت کرو میرے مولا دی عزت عظمت کربلا دا میدان حسین دے جی میں نہ کر ستم کے تیر سے اصغر نے مسکرا کے کہا تجھے تو ڈھونڈ رہا تھا میں 6 مہینوں سے سبحان اللہ کربلا دا میدان سرکار باب الحوائج دے ہتھاں تے سرکار باب الحوائج پیو دے ہتھاں تے حسین دے ہتھاں تے سرکار باب الحوائج شہزادہ علی اصغر علیہ السلام اس قصیدے دا پہلا مصرہ میری زندگی تو زیادہ قیمتی ہے جی توجہ دا طالبہ صبح دی مجلس جاری ہو ساری ہے میں پہلے عرض کیتا ہے کہ پاک بی بی دے مور علی مدہ خان پڑ گئے ہر پھول دی اپنی اپنی خوشبو ہے ایویں گل ہے نوکر دی بات دا لطف آ جاوے تو نوکر دے حق کے ڈھیر ساریاں دعاواں ضرور فرما دیا جائے حسین دے ہتھاں تے سرکار باب الحوائج سامنے 9 لاکھ فوج حسین 9 لاکھ فوج دی آنکھ چکھ پائی سرکار باب الحوائج دے پاک چہرے دی زیارت کی تھی تے حسین سرکار باب الحوائج دے چہرے دی زیارت کر کے پتر دنال جڑی گال کی تھی حسین سنا ایک صلوات بلند آواز نہ تلاوت کرو میرے مولا دی عزت دے حسین بادشاہ بھائی آفتاب جی حسین بادشاہ علی اصغر بادشاہ دے چہرے دی زیارت کی تھی تے گل کیڑی آکھی اے بابا کے مشکل ماحول تو صاحب بنانا ہے نوکر دی بات دا لطفا جاوے نوکر دے حق کے ڈھیر ساریاں دعاواں فرما دیا جے حسین بادشاہ 9 لاکھ فوج دیا کے چک پائی سرکار باب الحوائج دے پاک چہرے دی زیارت کر کے گل کیڑی آکھی اے بابا کے مشکل کشا مسکرا حسین بادشاہ بات کیڑی آکھی ہے میں کوشش کرسا جو جناب دے مزاج ایک دستے پورا اترا میں پوری کوشش کرسا توجہ دا طالبہ حسین بادشاہ گل کیڑی آکھی ہے اے بابا کے مشکل کشا مسکرا پھر سنو اے بابا کے مشکل کشا مسکرا تو میرا علی ہے تو کرار ہے سونا لویر تھوڑا جا ساتھ دے میار ساتھ پیا کچھ دے آواز تھوڑا بدھامی اے بابا کے مشکل کشا مسکرا تو میرا علی ہے تو کرار ہے
کے مشکل کشا مسکرا تو میرا علی ہے تو کر نبی کا مدد گار تھا مرتضی تو کربل میں میرا مدد گار ہے شاباش کڑی زندگی دراز ہوئے بہت مہربانی ہاتھ اٹھا ولی والا جو رد نال بولے بھئی حیدری دو جنارا حیدری تری جنارا حیدری چوتھا نارا حیدری پانچ نارے پانچ تنی چودہ لکھ نارے حیدری ایک سلوات بلند آواز نہ تلاوت کرو مل کے جڑے ویلے حسین بادشاہ گلا کہ نبی کا مددگار تھا مرتضی تو کربل میں میرا بھائی خضر جی تو کربل میں میرا مددگار ہے سرکار باب الحوائد شہزادہ علی اصغر علیہ السلام پیو دے ہتھا دے بلان دے پیو دے ہتھا دے بلان دو کی باب حسین دے پاک چہرے دی زیارت کی تیئے بول کے گر کرے دن بابا جان میرے ہوندیاں پریشان نہ ہو میرے ہوندیاں پریشان نہ ہو میرے ہوندیاں پریشان نہ ہو آؤ تن میڈا سوا سپاہی ہوں ہے در کا اکاس ہوں میں اصغر نہیں ہوں میں عباس ہوں شاباش ہاتھ اٹھاؤ حیدر حیدر آپ سلامت رہے حسین دے ماتمی زندہ باد یہ میارہ حسین کے ماتمی کا بہت مہربانی لکھواریاک بھائی ظہیر جی آپ جی ہیں لکھواریاک سرکار باب الحوائد پیو دے ہتھا تے بلان دے باب حسین دے چہرے دی زیارت کر کرنے بابا جان میرے ہوندیا پریشان نہ ہو آؤ تنو میڈا ساوا سپاہی ہوں حیدر کا اکاس ہوں میں اصغر نہیں ہوں میں عباس ہوں مجھے خود یہ غازی ہے کہہ کر گئے میرے بعد تو ہی علمدار ہے جیو یہ معیار ہے حسین کے ماتمی کا کیا روحانیت ہے بھئی اچھا بسم اللہ گران آپ سلامت رہے بھئی اچھا سبحان اللہ جڑے ویلے حسین بادشاہ نگا اللہ کیے سرکار علی اصغر بادشاہ میں اصغر نہیں ہوں میں عباس ہوں سرکار فرمائے دیں مجھے خود یہ غازی ہے کہہ کر گئے میرے باپ تو ہی علمدار ہے میرے باپ تو ہی علمدار ہے خدا اللہ نت کرے پسر ساتھ تے کوجھ نہیں ہوندہ بلند آواز نہ لکھو بے شمار حسین بادشاہ دے قریب آیا آدھا حسین تو آڈیل ساڑی جانگلی باندی قبلہ اینا مصریہ دے توجہ دتا دی با باکر شاہ جی نوکر دی بات دا لطفہ جاوے نوکر دے آگ کے ڈھیل ساریاں دعاوں فرما دیا جی حسین بادشاہ دے قریب آیا پسر ساتھ آدھا حسین تو آڈیل ساڑی جانگلی باندی حسین فرمایا کیوں آدھا حسین تو آڈیل کل 72 میرے کل 9 لاکھ فوج
حسین تیرے بہتران دے وچ حبیب ابن ملاحر جیسے بڑھڑے علی افسر جیسے کم سنبال حسین چھ مہینیا دا بال لے کے میدان جنگ چا گئے ہیں تے آکھنے جنگ کرنی ہے چھ مہینیا دا بال لے کے چھ مہینیا دا بال لے کے چھ مہینیا دا بال لے کے میدان جنگ چا گئے ہیں تے آکھنے جنگ کرنی ہے جڑے ویلے کمینے دین نجس زبان چو بھائی جان اے نجس الفاظ نکلن چھ مہینیا دا بال لے کے میدان جنگ چا گئے ہیں تے آکھنے جنگ کرنی ہے سرکار باب الحوائج پیو دے ہتھاں تے بلاندو ہیں کمینے دیا کے چک پاک گل کڑیا لین او جھلی ماں دیا جھلیا پترا بار بار چھ مہینیا دا بچہ ناک بار بار چھ مہینیا دا بچہ ناک بار بار چھ مہینیا دا بچہ ناک آ تینوں میں دساں لڑائی کے سارے ہنر جانتا ہوں میں آدم بنانے کا گر جانتا ہوں شاباش ہاں یہ بات ہے شاباش ہاتھ اٹھاؤ حیدر حیدر آپ سلامت رکھ بہت مہربانی بہت مہربانی سرکار باب الحوائج پیو دے ہتھاں تے بلاں دے کمینے دیا کے چک پا کے ظہیر بھائی کمینے دیا کے چک پا کے سرکار باب الحوائج بول کے گل کڑیا دین جھلی ماں دے جھلیا پترا بار بار چھ مہینے دا بچہ ناک بار بار چھ مہینے دا بچہ ناک آ تینوں میں دساں لڑائی کے سارے ہنر جانتا ہوں میں آدم بنانے جانتا ہوں جو مولا کی جسم سے روح پھینچ لے میری مسکراہٹ زبردستی داد جج بھائی کوئی داد نہیں اے بخت دی ناموری دی داد کوئی داد نہیں داد ہوئے جڑی ایتھو نکلے انج کیوں نہ کھا قبلہ بات وہ جو سر چڑھ کر بولے پاک ممبر دی زدی کا سمیں بہت مخلص زادار بہت بڑے بانی دا بہت بڑا جلسہ بہت بڑا مجمع عظیم مجمع دے وچ یا سرباب جڑوی گل کرن گئے سارا پنڈال اپنے پیران تے کھڑا ہو کے ساری رات واہ واہ کردا رہے انہاں دی داد دا معیار گھٹو سی لاہور علی ملکہ سین دی خیرات پھر بھی بلان دے توجہ نہ طالبان اس کمی نے عمر بن سعد کیڑا کام کیتا ہے 8-10 سپاہیاں نوں مہور نال لڑایا ہے حسین بادشاہ دے نال بحث وداونی شروع کیتی ہے بھائی خضر جی جڑے ویلے حسین بادشاہ دے نال بحث ودائی ہے سرکار باب الحوائج پیو دے ہتھاں تے بلان دے چلال چائیں انہاں دی اکھ چک پا کے گل کڑیا او چھلی ماں دے چھلے پترو آو تانوں میں دساں کیوں دو زخم خود کو سبھی جھونکتے ہو ہمارا ہی کھا کر ہمیں بھونکتے ہو شاباش بولو بولو علی لال کلندر آپ سلامت رہیں گے آپ سلامت رہیں گے واہ واہ کبتی محبت کا اکاس بندا ہے تو سکے گر لینا ہے او الماس بندا ہے تو یوسف دے
ਵੀਰਾਂ ਦਾ ਦਰਿਆ ਹੋਇਆ ਏ ਵੀਰਾ ਚੰਗਾ ਹੋਵੇ ਤੇ ਅੱਬਾਸ سبحان الله میں قربان ہو جاواں تہاڈی زندگی دراز ہو گئی مالک تہاڈی اس طرح اضافہ فرماوے ویکھو بھائی میرے بھائی نے کتنا خوبصورت ماحول بنا دیتا ہے کیڑا سونا ماحول بنا چھوڑیا سو تو پھر آکھنا حیدر حیدر بول رہا ہے کانوں میں رس بھول رہا ہے ارے ایک علی کے نام کا نعرہ سب کے شجرے کھول رہا ہے ہن بولو بولو علی لال کلندر سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ لو جی عباس مولا دی عزت دا قصیدہ پڑھیے جناب دی اے اجازت تہاڈی او قصیدہ بعد وچ تہاڈی خیر ہوے او قصیدہ بعد وچ پڑھ سکدے اے پہلے نواں قصیدہ سنو عباس مولا دی عزت دا قصیدہ اے ایکو گھٹ کرو جی ایک صلوات بلند آواز نہ پڑھو مل کے ایک صلوات ہور پڑھو ہن ٹھیک ہے آواز ہیں عباس بادشاہ دنیا تے تشریف لے آئے عالیہ سین نے بھراں نو ہتھاں تے چایا ہے بھراں نو ہتھاں تے چا کے میری مخدومہ عالیہ سین عباس بھرا دی پیشانی چومی ہے بھائی جان اس قصیدے دی فرد ثانی میری زندگی تو قیمتی ہے عباس بھرا دی پیشانی چوم کے میری مخدومہ نے عباس مولا دے چہرے دی زیارت کر کے بھرا دے نال جڑی گل کیتی ہے سناواں ایک صلوات بلند آواز نال تلاوت کرو بھائی جان عباس بھرا دی پیشانی چومی ہے میری عالیہ سین تے قبلہ گل کیڑی آکھی با وفا بہت مہربانی اور سبیل والا چاچا میرے کلو نیاز لے لیا جی پھر پڑھ دینا پھر پڑھ دینا سارے کا پروگرام ہے دوبارہ پڑھیے جی ہاتھ اٹھاؤ علی والا جرت دے نال بولے ہائے نری با وفا با حیا با وفا با حیا تیرے دم نال آلے ابا غازی تیرے نال زہرا دی دعا
میرا خرج ہی ویکھیا اے تے انصاف دا ترازو میزان تہاڈے ہاتھ وچ اے توجہ دا طالباں بہت مہربانی غازی تیرے نال ہے زہرا دی دعا عالیہ سین عباس بھران عباس بھران جی اچھا جی ہاتھ اٹھاؤ علی والا جو رد نال بولے اے نری با وفا با حیا تہاڈی زندگی دراز ہوے ہاتھ اٹھاؤ علی والا جو رد نال بولے اے دری علی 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 تہاڈی زندگی دراز دوبارہ پڑھ دئیے جی ہاتھ اٹھاؤ علی والا جو رد نال بولے ہائے دریا با وفا با حیا با وفا با حیا تیرے دم نال آلے ابا غازی تیرے نال زہرا دی دعا غازی تیرے نال زہرا تہاڈی زندگی دراز ہوئے عالیہ سین میری مخدوم عالیہ سین عباس بھران ہتھاں تے چائے عباس بھران ہتھاں تے چا کے پیشانی چونکے عالیہ سین بھائی جان مسکرا کے گل کڑیا کی سنا بھائی جوڑے ہسے نین دیتے عید والے دن اما جنت چ خود منگوائے جنت چو خود منگوائے نے بہت مہربانی بہت مہربانی عالیہ سین عباس بھرا دا متھا چومیا بھائی جان تے گل کڑی آکھیے توجہ دا طالباں سنا بھائی جوڑے ہسے نین دیتے عید والے دن اما جنت چو خود منگوائے نے جوڑے ہسے نین دیتے عید والے دن اما جنت چو خود منگوائے نے قسمت تیری کیسی ہے تو زہرا دے سیدھے نے پائے تو ہے میرا بلا دین دا آسرا بن کے آیا ہے تو میرے سر دیر دا غازی تیرے نال زہرا دی دعا ظہیر آپ جی ہیں آپ سلامت رہیں قبلہ حیدر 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 حیدر
سبحان الله سبحان الله سبحان الله اچھا جی ما حسین دی راضی ہو جی اچھا اچھا کیڑی جگہ تے انشاءاللہ جی 17 جیٹھ بمقام شیر گڑھ بانی دی حیثیت نال پڑھیے جی قصیدہ ہو ایک قصیدہ عالیہ سین دی عزت دا ہاں جی بڑا اچھا ہی یار اچھا جی اچھا جی خرج بڑا اچھا تہاڈی زندگی دراز ہوے بہت مہربانی چلو تساں آکھے اس دے حصے دا میں اگلا شعر پڑھ دے جاواں عالیہ سین عباس بھرا نو ہتھ تے چائے عباس بھرا دا متھ چوم کے میری مخدومہ فرمایا عباس میں عالیہ دی اک حسرت اے میں عالیہ دی اک حسرت اے میں عالیہ دی اک حسرت اے کیڑی حسرت سنا بئیاں اس مت والے ویڑے وچ ہتھ نپ تیرے غازی تینو ڈورے نہ سکھاوا منظوری دا ٹائم جی مولا جان دا منظوری دا رو آپ سلامت رہے بہت مہربانی بہت مہربانی میری مخدومہ عباس بھرانو ہتھ تے چائے عباس بھرانو ہتھ تے جا کے عالیہ سین گل کریا کی عباس میں عالیہ دی اک حسرت میں عالیہ دی اک حسرت کیڑی حسرت سنا بئیاں اس مت والے ویڑے وچ ہتھ نپ تیرے غازی تینو ڈورے نہ سکھاوا میں اس مت والے ویڑے وچ ہتھ نپ تیرے غازی تینو ڈورے نہ سکھاوا میں سجدے وچ تینو منگیا اے رب تو اج تیرے ناز اٹھاوا کبریا دی رضا اے علی مرتضی تو میرا ویر ہے مرتضی دی رضا غازی تیرے نال زارا دی دعا اے بچہ جی وہ آپ کے پاپا ہیں بیٹا چلے جاؤ ان کے پاس چلے جاؤ چلو آواز بلند کر سارا لو جی ایک عالیہ سین دی عزت دا قصیدہ پڑھیے چلے جاؤ چلے جاؤ چلو خیر عالیہ سین دی عزت دا قصیدہ پڑھیے بلند فاتح خیبر کی آبرو کی ہے فقط زمانے میں دونوں ہی جستجو کی ہے بس ایک خالق اکبر ہے اور ایک زینب جنہوں نے لہجہ حیدر میں گفتگو کی ہے سبحان اللہ
میری مخدوم علی حسین دی عزت عظمت تے باواز بلند صلوات پڑھو میں جناب نو قصیدہ سناواں سنو آج کی میری اس نظم کا تو عنوان ہے عالیہ سنو آج کی میری اس نظم کا تو عنوان ہے عالیہ سنو آج کی میری اس نظم کا تو عنوان ہے عالیہ سنو آج کی میری اس نظم کا تو عنوان ہے نظم کا تو عنوان ہے عالیہ جو زندہ ہے دین الہی تیرا یہ احسان ہے عالیہ جو زندہ ہے دین الہی تیرا نہیں نہیں بھائی جان چلا جائے بندہ جڑا احمد عالیہ تے سوچ سمجھ کے بول نہیں سکدا حسین دا ماتمی ہوے حسین دی مجلس وچ بیٹھا ہوے یا سرابان جھنوی لاہور علی بی بی دا پٹیالہ نوکر پڑھدا ہوے عظمت عالیہ پڑھدا ہوے تے حسین دے آدمی کیویں خاموش ہو کے سمجھے تے سامنے چاندا میرا حسین جس عزت دا مالک ہے عالیہ حسین جس عزت دے مالک ہے تو میں بہن بھی راوا تین دی خاطر کیڑے کیڑے کام کیتن توجہ دا طالبا الہی تیرا یہ احسان ہے عالیہ تیرا دین خالق کبھی بچے پاتا جو شبیر سجدے میں سر نہ کٹاتا شاباش شاباش ہر بات بھی قرآن کی تلاوت کرے یا تو اللہ کا تھوڑا پڑھنے کو پاک بھی تھی ہر بات بھی قرآن کی تلاوت آپ کے کیا کہنے ہیں ہاتھ کھول کے اونچا بول کے منکر کے سینے سے پڑھ اٹھ تو نہیں مارنا اے دریا جیو یا تو اللہ کیا مارے بڑی خیر ہوے بھائی بڑی زندگی دراز ہوے ہاتھ اٹھاؤ علی والا جو رد نال بولے اے دریا جو زندہ ہے دین الہی تیرا یہ احسان ہے عالیہ جو زندہ ہے دین الہی تیرا یہ احسان ہے عالیہ جو زندہ ہے دین الہی تیرا یہ احسان ہے عالیہ جو زندہ ہے دین الہی تیرا یہ احسان ہے عالیہ جو زندہ دین الہی تیرا یہ احسان ہے عالیہ تیرا دین خالق کبھی بچے نہ پاتا جو شبیر سجدے میں سر نہ کٹاتا جو شبیر کو زندگی بخش دے وہ ذیشان ہے عالیہ جو شبیر کو زندگی بخش دے توجہ دا طالبا لوگ آدھے شیعہ کافر شیعہ کافر میں کیا ہویا کیا ہے آدھے شیعہ کافر اے دو مہینے بالخصوص محرم اور سفر دو مہینے کالے کپڑے پا کے کالے کپڑے پا کے دھیاں بھیڑا نو نارا لا کے دور دور عزاداریاں دے جان دین دور دور عزاداریاں دے جان دین شیعہ کافرین شیعہ کافرین میں کیا بھائی جان بے شک پوری دنیا دیا دیوارا بھر دے لکھ دے شیعہ کافر شیعہ کافر شیعہ کافر لیکن آدم در صاحب ساڑا عقیدہ کیا ہے ساڑا ایمان کیا ہے مقصد کیا ہے بچ دے وہ ذیشان ہے عالیہ جو شبیر کو زندگی بچ دے وہ ذیشان ہے عالیہ یہ مجلس عزا جو بپا ہو رہی ہے یہ زینب کی سنت ادا ہو رہی ہے بہت مہربانی سلام ہے بھائی آپ سلامت رہیں علی حق سبحان اللہ
آپ کے کیا کہنے بھائی؟ حیدری سبحان اللہ سبحان اللہ. شام ہو گئی ہے حسین دے منبر دی عزت دی قسم ہے اس شام بڑا روایا علی دی ہسیاں آدابیاں تھکی ہوئی شام دے سفراں دی تے آویر دی نگری گئی تے بیمار تو پوچھ کے قبران دی وہ پہچان کریں دی کربلا دے بننے تے قافلہ ٹردا ہوندا جی میں نو کرا دا پیا تھکی ہوئی اے شام دے موڑا دی تے آویر دی اے نگری اے گئی تے بیمار تو پوچھ کے قبراں دی وہ پہچان کریں دی مار کیا دے او مہاری اللہ دا نائی منت لا یا پور رہا یا باغ ولا سیدہ دا دکانے آنا اتھو دا مجاورہ نام جابرے اتھو دا شائی کنونے آدھا کوئی سوار تھی کہ لنگ نی سنگدا جیڑا گزرے پیدل گزرے عقل مار کے آدھا ایڈا سا مینو ایڈا سا اتھو دے بہت چھکوڑے جابر
دبان دبانا مٹی دبائے گی اے بسم اللہ پڑھ کے آ جاؤ او رائیا او مسافرہ جے پوچھ لی آئی تا وطا تنو ڈساوا اتھوں دے دو بادشاہ اینا آدھا وڈے دا نام حسین نکے دا نام عباس آدھا جڑا حسین بڑا کریم کائن کوج نہیں آدھا جڑا ویل نام حسین دا آیا سجاد متھا کربلا دی گرم زمین تے وانج لگایا عقل مار کیا دا جا میرا نارواج کائن کو جا کے آتا بیڑا شام نا گرماتم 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 آدھا جگائن کو جا کے آتا بھیڑا شام نوجڑا آدھا نکے دا نام باو سے ہے یو بھی بڑا کریم آدھا لیکن ہے جلالیاں والا ممبر دی قسم بھائی جاؤں جڑویل نام باو سا آیا تیری تے میری لاہور علی سین دیا دیا اٹھ باون دا انتظار نہیں کیتا اج محمل تو جھڑ پیا نجی میں غازی زیر تو جھڑ آیا پیادہ تیڑا پیگا نام تا زینب